نییه ائولنمه‌ییبسن به یا؟ اولان مشکلی دئ، من حل مشکلیم حل اولان دئییل، مشکلیم قالیب اؤز همتیمه. مشکلین ایچینده ساخلاماق کی، دئگینن، مثلا، چاره قیلدی. آخی مشکلیم بیلیرسن، مالی‌دیر. حل ائله‌یه بیلرسن، بیر آز پول کم واریم. نمنه‌دیر؟ دئ گؤروم، اولدن معرفی ائله. نمنه‌دیر؟ من منظور دئییرم، بیر آز واریم دا، پول کم واریمدیر. ائو کیمیندیر؟ ائو کیمیندیر اوتورورسان؟ ائو اؤزوموندور. نئچه متردیر؟ تقریبا 70 متر. ایسته‌ییرسن خوشبخت اولاسان؟ خوشبختلیک کی، بیلیرسن، ائولنمه‌ده خوشبختلیک وار، ولی آدامینین گیرینه دوشه‌سن. آغا، بیر ده من سندن سؤال سوروشوم. ایسته‌ییرسن خوشبخت اولاسان؟ 100% هامی‌نین آرزوسودور. نئچه سنین وار؟ منیم تقریبا 40. هه؟ 40 سنین وار. بلی. سن بیر دنه او دول آروادلار اولمور، مثلا، 50 سنی، 55 سنی. بعضی‌لرینین کئفی ساز اولور، نئچه‌سی منه درخواست وئریب، باخ. دئییب، «حاجی اول، منن ازدواج ائدرسن، یئمک، ایچمه‌یین، هر زادین مفته‌دیر. سن اوزورون بیر دنه تاپ کی، بورادا گلیب بیری سنه 1000 تومن وئرمز.» یوخ، پول ایسته‌مه‌دیم کی. من سندن پول ایسته‌مه‌دیم کی. دئدیم مشکلون، دئدیم یوخ، تاپارام، واردی. انتهاسی بیر آز نه‌دیر؟ گرک، الان ده بو زمانه‌ده پول ایسته‌ییر، جعفر. و من دئییرم، هر نمنه باهالاشیب منجه. پول واریمدیر. او حدده کی، مثلا، تکم اؤزومو یوخاری‌یا، میلیارد، میلیارد ایسته‌ییر ده، میلیارد. او زامان یا میلیارد، سن بیر دنه sugar mama تاپ کی. بیلمم، sugar دئییل. ائله بورادا هر کس او، سن دئدی، او سنه دئینلرین بیرین منه معرفی ائله، من تاپیم او sugar mamaلاردان. آخی سنین نه ایش گؤررسن؟ ایشله‌مزسن؟ منیم ایشله‌ییرم، ایشله‌میرم. منیم شغلوم آلما تربتلیکدیر. یا، دور بیر قدی، دور آیاغا بیر، بورادا باجیلار بیر قدی قامتیوه باخسین، گؤرک بیر. سن دالییا دا باخیم. گل دالیما دا باخ دا، ها. بو دا دالیما. آی، دالین نئینیرم؟ هیکلی есть тут. ها. آها. قشنگ، باخ، روحی. ائله باخ، باخ، بیر، بئله. نئچه کیلودور وزنین؟ 70 کیلو. 70 کیلو وزنیندیر، 40 سنین وار. الله نه دئییم، آلماتوردا درآمدین نه جوردور؟ ائله ایش دوشسه، گونده قشنگ پولو وار، ایش دوشه. شرکت اولا. باشی منیم کیمین آپاریب ووردو، بیر گؤت باشیوا یئتیش، توک باسیب. اؤزووه بیر روح. شئی، جعفر، الان گئدن قاری گؤرسدن، بورادا 1 متر قار وار. آی، او باشیوی بیر بوکسری ووردور، بیر یاراشدیریر، ووردوراجاغام، جعفر، سنین تکین اتدیره‌جه‌یم، ائ. جعفر، باشیمی اتدیره‌جه‌یم. دوربینی سیل گؤروم بیر. دوربینین قوی گؤروم، قوی گؤروم، بیر کاغیذ دسمال تاپیم. بو دسمال کاغیذ، نمنه‌دیر اونا دئییرلر؟ تاپا بیلسم دئیه. بوشویوبسان، یا ائله اولدن ائولنمه‌ییبسن؟ یوخ، ائله اولدن ائولنمه‌میشم. بیزیم ائله دوستلاردان دا وار. بو ائله بو، الان بو لایودا گؤرورلر بیزیم دوستلاردان. اولدن ائولنمه‌ییبسن؟ یوخ، اولدن هئچ دادمامیشام، جعفر. آی اولان، صاباحلاریما گئدرلر، ثبت احوالدا چیخار، آبریمیز گئدر ها. آی. یوخ، جعفر، جعفر، من سنه قول وئریرم. سلام، آشیرا. نه شرایطین وار؟ دایرکته یوللارام سنه. دایرکته کد ملی‌می ده یوللارام. اگر بیر نفر مندن نقطه ضعف تاپسا، او دا یازیبلار، باخ. گؤرورسن، دوستلار وار بورادا، سوبای مولکه. سلام، سلام علی آغا. سلام دوستلار، سلام لایوداکی اولان بعضی قارداشلار، خوش گلیبسیز. بیر اؤسکور گؤروم. من نامزد زاد دئییرم. باش دسته. آی قارداش، ساخلا بیر، آی قارداش، کامنتلری اوخوسان گلمه بورا. قوی سؤز. هه ده، دوز دئییرسن. آمما منله دانیش، بورادا آشاغیدا دا نظر وئرسینلر ده. سن بیر دنه اؤسکور، اؤسکور. آی، او یوخ، نفسی دالدان چیخیر. قشنگ، باخ، بو روح. جعفر، سیگار یعنی؟ جعفر، بودور، باخ، سیگار چکرم. او یئره من ده چکرم. بو جور، باخ. جعفر، بیرین تاپمیشدیم بو مجازیده. خوب، بیر دنه تاپمیشدیم. 4-5 ایل ده باهم ایدیک. قویدو گئتدی دا. آدی دا زلیخا ایدی. یامان بیر قیز ایدی. قویدو گئتدی. نظر، نئینه‌دین؟ گلدی، یاشادی. مجازیده باهم ایدیک. قرار قویدوق کی، مثلا، گئدم آلام دا گلمه‌دی ده، قویدو، چیخدی، گئتدی. بیر یاخیندان گؤردون؟ گئتدیم، یاخیندان گؤردوم، هه. نئینه‌دین؟ هئچ زاد، ال زاد وورمادی، فقط ائله دانیشدیق، محبت ائله‌دیم، بیر آز کئف احوال ائله‌دی. اوندان سونرا یاواش-یاواش دوست اولدوق. ائله اینستاگرامدا بورداکیلارین چوخو تانیییرلار منی. ائله وار ایدیم. چیخدی گئتدی ده زلیخا. گده سن عیاشسان. عیاش. یوخ، یوخ، جعفر، عیاش زاد دئییرم، جعفر، عیاش اولسایدیم، هئچ موقع گلیب سنن بو لایودا بو جور دانیشمازدیم. ائله، آی، اولان، سن بومبا اولدون، نئینیه‌سن منه تای؟ عیاش اولدون، نئینیه‌سن؟ والله. آ، سن، عیاشلیق بیلیرسن، هر آدامین الیندن گلمز. عیاشلیق پول ایستر، الان. دوموماً. عیاشلیق قشنگ بیر، نه جور دئیرلر، تیپ ایستر کی، بیزده یوخدور. یوخ، قوی معرفی ائدیم سنی. باجیلار، هر کیم ایسته‌ییر بوندان ازدواج ائله‌یه، آغا، هانسی شهرستاندان اولسا گئدرسن. یوخ، من ائله، منیم الان ائویم ده وار بوردا، دوکانیم دا وار. نجاری دوکانینی فعلاً ایشلتمیرم. بیلیرسن، ائله بیرینی تاپیب گتیره‌جم بورا. بودور، باخ، مالک ده بوردادیر، باخ. آی، قاسم کاظم آختارما کی، من دئییرم کی، شرایطی بیلک، باخ. ائله ایسته‌ییرم بیرینی تاپام، گتیرم اؤز کندیمیزده ساخلایام. هارادیر کند؟ ائله هشت‌رودون کندده. هشت‌رودلا میان آراسی. سن شوگر آختارسان، گلمز ده کنده. یا گرک بؤیوک پول خرجله‌یه‌سن، گئده‌سن کندده گله قالا. شوگر بیلیرسن نه‌یه دئیر؟ بلی، بیلیرم. بیلیرم، شوگر اونا دئیر کی، بونون اونون ائوی اولار، ماشینی اولار، هر نمنه تکمیل اولار، دئیر، «ها، گل منن یاشایاق، ازدواج ائله‌یک. من خرجی وئریم.» او دا بودور، یازدا گلر. او، هه، یازدا گلر، گلسه ده قوخلار او، کار وئرمز. سن ایسته‌سن گله سندن یاشایا، ائله بیر اوندا گرک ائله اؤز دور و بریزدن تاپاسان. تهراندان گلیب سندن یاشاماز. جعفر، جعفر، یئنه من اؤزوم بیلمیرم کی، جعفر، منیم بختیمی باغلاییبلار، جعفر. بختیوی باغلاماییبلار، سنین بختیوه سیچیبلار. قیچلارین والله، سنّده سوبای اولماق چوخ چتیندیر. بو سنّده سوبای اولماق. سنین بختیوه سیچیبلار، قارداش. من بیلیرم ده. باور ائله، سیچیبلار نه‌دیر؟ توالتی آچیبلار بختیمه. جعفر. والسلام. اؤزون کی قبول ائدیرسن، ائله میلیوندور. دئیین. جعفر، قوی سنه بیر سؤز دئییم، جعفر. گله، اینسانین گله اولدن الله آدامین عؤمروندن کسه، قویا شانسینین اوستونه. سنین شانسین دا بیر پوخ اولمازدی. اولمور، باخ، شانسیمیز اولسایدی، بو گون ده نییه قالیردیق، جعفر؟ سن اؤزون ده ماشاالله ایشله‌ین آدامسان. ها، آی، لان، اؤزون جعفر، سنین بو فیلتر شیشه‌نی او کیم وئریب آخی؟ جعفر. جعفر. جعفر، بو فیلتر شیشه‌نی نییه بئله ائله‌ییر آخی سنین بئله؟ کیم گلیر؟ اولان توتور اؤتورور دا بو. یوخ، ایندی. گؤرورم من، جعفر، بو آغادیر دا. حاجی اوغلو، کؤینه‌یی گئیگه. کؤینه‌یی گئیگه. قوی گؤروم، بو شام یئییر، قوی گئتسین شامین یئییر. هه، دؤور و بری شولوقدور جعفر اونون. قوی دؤور و بری شولوق. اؤزو ده نقابی ایله گلمیشدی جعفر. سن ده قوی گئده، ائولننمزسن. من بعضی سؤاللار سوروشدوم سندن، دئینمه‌دین. جعفر، جعفر، نییه ائولننمرم جعفر؟ بیرینی گؤتورورم، قاچیردارام. 40 سنین وار، بورادان قاچیردانماییبسان. بوندان بو ائوده نه جور قاچیراجاقسان؟ هه؟ نییه قاچیرتما؟ باخ، جعفر، جعفر، ایندی قالیب علاقه‌یه. هر کس آنام، من بو قیافه‌ده، بو قیافه‌ده، بو تیپده آرواد اولام، 50 سنیم اولا، سنه گلمرم. دئنن نییه؟ نییه؟ مثلا، او حیسی یوخدور سنده. حیسین یوخدور. وار. نه، هاردان بیلیرسن؟ کیم نه بیلیر، کیم نه چکیر، جعفر؟ آی اوغلان، من ده بیلمیرم ده، نه، چوخ دا. من الان، من اؤزوم، مثلا، خانیم اولام، آدیم دا اولا نرگس، سنه گلمرم. بیلیرسن؟ بیلیرم. او کی، جعفر، او جعفر، شئی، اختلاف، شئی، نه جور دئیرلر، سلیقه‌لر فرق ائله‌ییر دا. هه، سلیقه‌لر فرق ائله‌ییر. من ایندی دانیشماغیندان زادیندان گؤرورم ده، مثلا، ائله گئیینیبسن کی، مثلا، ائله بیل 70 سنین وار. آدام ائله گئیینمز یوخ، کی. الان ائشیکدن گلیرم، بو مدل گئیینمیشم. الان ائله کاپشنی چیخارتدیم، کؤینه‌یم قانفا گئیینمیشم، ائشیکدن گلیرم. گئتمیشدیم ائشییه. دورهم‌یمیز واردی، گئتمیشدیم اورا. نه دورهم‌یمیز، ها، گئدیر؟ ائله دوستلاریمیز اورادا ایدیلر، قلیان ملیان بساط ائله‌میشدیلر، چکیردیلر. ائوه گئتمیشدیم. ایندی اؤزون دئ ده، اؤزون شرایطی دئییرم. بلکه بیری گلدی، دایرکتی وار. هه، آغا، هر کس، من شرایطیمی بورادا اعلام ائله‌ییرم. هر کس گلسه کنده، بیر نفر گلسه کنده، دایرکت وئرسین، ان‌شاءالله کی، دانیشاق، تفاهمه یئتیشک. تحت بدترین شرایط جوی کی، بو زمانه ده باهالیقدیر. ائله بوخور نمیر یئیک، بورادا باشیمیزی آشاغی سالاق، زندگیمیزی ائله‌یک. هر کس گلسه دایرکته. گلسه خدمتینده‌یم. گلسه دامی دا یازدیراجاغام آدینا. بو 70 متر دامی یازدیراجاغام آدینا. ابهتین وار یا آرواد آزسان؟ آرواد آز. نییه؟ بو زمانه‌ده یومورتانین بیری اولوب بیلیرسن نئچه؟ نه آرواد آزلیغیدیر؟ الان پول، الان حرف اولی وورور، جعفر، هر یئرده. سن بو گون او شهرداری‌ده، جعفر، ایشله‌مه، گؤر آتیرلار ائشییه یا یوخ. آی اوغلان، او جور یوخ، سن بیلدین من نه دئدیم. جعفر، نییه یوخومدور؟ دئییرم، واریمدیر، جعفر. من دئییرم کی، بیلدین من نه دئدیم. بیر سری ده دئ، قوی کامل سنین جاوابی دئییم، جعفر. دئییرم کی، آرواد آغیزسان یا ابهتلی‌سن؟ او آرواد آغیزیمیز یوخدور. من ابهتلی‌یم، جعفر. ابهتلی اولسان، اونا هئچ کیم گلمز. هه، آمما من اؤزوم بو، سن دئییرسن ابهت یا نمنه؟ هه؟ ابهت، اولاً ابهتین طرفی پولدان گلیر چوخ الان بو زمانه‌ده. پولو اولسا هر یئرده وار. ائله کتده ده آلا بیلرسن. الان ابهتین بوتون منه دیمز. قوی من دئییم، سن گؤر نمنه دئییرم. من اؤزوم آرواد آغیزام. من اؤزوم آرواد آغیزام. من سؤیورم کی، طرف مقابلیمین نازینی چکیم. بیلدین؟ مثلا، بو گون نمنه، سن ایسته‌سن خوشبخت اولاسان، گرک خانیمین نازینی چکه‌سن. بیلدین؟ خانیمین نازینی چکمه‌سه، او خانیم قالماز کی. اونا آرواد آغیز دئییرسن سن. او غریزه‌دیر. گرک نازینی چکه‌سن آروادین. نازینی چکمه‌سن، آرواد قالار. ائله من ده، سن دئییرسن، ابهتلی‌یم آخی. بیر وار دا کی، قدیم کیشیلر کیمی. بو چال گل گؤروم، نعره چکه‌سن ائوده. یوخ، او جور یوخ، او جور یوخ، او جور بو گونلریم نعره چکدیم. ابهت اونا دئیر. من گئتدیم. ابهت اونا دئیر. سن هئچ آیاقدان باشا ابهت اولاسان. من سنین خانیمین اولام. سن نعره چکیرسن، منیم نظریمده دئییلمز، مثلا، بیر دنه کئچی اوسدورور. آی، ساغ اول. هه، دا، آی، ساغ اول. او دا یاخشیدیر، جعفر. او بوغا قدیم کیشیلردیر. ایندی منده او بوغا یوخ. سن ده، من نییه سوروشسام، جعفر؟ الان بیر دنه آروادین اوستونه قیشقیرسان، سنه دئیه‌جک، «من گئتدیم دده‌م ائوینه.» دو آیاغا، دو آیاغا، دو آیاغا بیر شئی باخاق گؤروم، بیر هیکلیوه گؤرسونلر. سن کیمسن؟ هله، جعفر، باخمادین به منیم هیکلیمه سن. اوغلوم، من سنه گلمیرم. من سنه گلمیرم کی، من باخام. من گلمیرم کی سنه. بورادا جوره‌به‌جوره لایو عوضلشیر خانیم، آغالار، هامی گئدیرلر، گلیرلر. جعفر، قوی عینک ده ووروم دئیه‌سن. من باخدیم. جعفر، قوی عینه‌ییمی ده ووروم. هه. نه‌یی؟ چکیرسن؟ نمنه‌نی؟ نمنه‌نی چکیرم؟ قوی، جعفر، عینه‌ییمه باخ. عینه‌ییمه باخ. اورا سیندیرمیشام عینه‌ییمی. گئدک. یوخ، سر بئله قوی تصویری آچیم، باغلاییم، آچیم، دوزه‌لر. سنینکی دایانمیر کی، من. قوی دوستلار دئسین، من بیلمیرم کی. آشاغیدان دوستلار، دئیین گؤرک تصویریم وار یا یوخ. والله، دوستلار، هه، دئییرəm، تصویر دایانیب. یوخ، جورلندی. سر بئله دئییر. اودور، باخ، قوی گؤرک. گئچ بئله.